مل جائیں سفید کر لیجیے۔ پہلے نماز عید کا طریقہ سن لیجیے۔ نماز عید کی 2 رکعات ہیں۔ پہلی رکعت میں تکبیر تحریمہ کے علاوہ، یعنی وہ تکبیر جو کہ سٹارٹنگ تکبیر ہے، اس کے علاوہ ایکسٹرا 7 تکبیریں، اور ان 7 تکبیروں کے بعد باہر والا مائک بند کر، اور ان 7 تکبیروں کے بعد آپ حمد و ثنا پڑھیں گے جس طرح کی ثنا پڑھی جاتی ہے، اللہم باعد بینی اور سبحانک اللہم و بحمدک، پھر سورۃ الفاتحہ اور سورۃ الاعلی پڑھی جائے گی، اور اس کے بعد بقیہ نماز جیسے معمول کی نماز ہوتی ہے رکوع و سجود کے ساتھ۔ پھر دوسری رکعت میں سورۃ الفاتحہ سے قبل 5 تکبیریں ہوں گی، اور اس کے بعد سورۃ الفاتحہ کی تلاوت ہوگی۔ یہ 2 رکعات اسی طرح جو ہے وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے ثابت ہے۔ مل جائیں سفید کر لیجیے۔ اللہ اکبر، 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 اللہم بارک بیننا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى، سنقرئك فلا تنسى إلا ما شاء الله، إنه يعلم الجهر وما يخفى، ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى،
سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية
لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده.